ایک یوٹیوبر ہے مولوی مسعود اودی گل کر رہا ایک قضیہ پیش کراں تواڈے ہاں جدو ذاکر نائک صاحب نے اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما ارسلنا من رسول الا ليطاع باذن الله ولو أنهم إذ ظلموا أنفسهم جاءوك فاستغفروا الله واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما صدق الله مولانا العظيم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله هولي پڑو يا اوچي پڑو سارے الصلاة والسلام عليك يا نبي الله الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا خاتم النبيين الله جل مجده الكريم دي حمد و ثناء حضور تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس و اشرف و عرف و عالی وقت بے حد و حساب درود و سلام اللہ کریم دے حضور دعائے اجدی سیال برادران دی اے سالانہ بیسویں خوبصورت میلاد مصطفیٰ کانفرنس قبول و منظور فرمائے جنہاں نوجواناں نے محبت اخلاص نال 20 سالاں تو اس خوبصورت سلسلے نو شروع کیتا اللہ انہاں دے رزق عزت وچ برکتاں عطا فرمائے اس فضل وچ جتنے بزرگ سرپرستی کرن والے جتنے جوان بچے نیند بستر سکون چھوڑ کے آئے اللہ سب دے گھراں دی بچیاں دی رزق دی عزت دی آبرو دی خیر فرمائے اس بزم دے صدقے دنیا بھر دے مظلوم مسلماناں نو عزت و سربلندی بالخصوص مجاہدین فلسطین محافظین بیت المقدس نو اللہ فتح و کامرانی اور قبلہ اول نو آزادی دی صبح و نصیب فرمائے مسلمان ملکاں چوں وہ بدبخت حکمران جڑے بزدلی بے غیرتی اور بے حسی دی نیند عالم کفر کے اختیار کر گئے اللہ انہاں دے ناپاک غلیظ وجود تو اور حرام خور ذریت تو اس امت نو پاک فرمائے شیخ الحدیث و تفسیر استاد العلماء پیر طریقت حضرت علامہ مفتی سیدزادہ احمد رضا صاحب نوری دامن برکاتہم العالیہ پیر طریقت رابر شریعت پیکر خلوص و محبت حضرت قبلہ سیدزادہ پیر فیض الحبیب صاحب نوری اشرفی انطالوی انتہائی معزز اسٹیج کے جلوگر مہمانان ذی وقار علماء اللہ کریم اس پاک بزم دی جملہ برکات اثرات سانو اور سڑی نسلوں نو نصیب فرمائے برادران اسلام عزیزان گرامی قدر مومن نو اللہ نے اے شان دیتی ہے کہ او دے واسطے ہدایت دا نور قرآن مجید فرقان حمید دی
صورت اندر پل پل رہنمائی کرن وچ مصروف ہے. مومن اپنے کامیابی دے اصول تے ضابطے او مغرب تو نہیں لیندا، دانشوراں تو نہیں لیندا، او ہر ویلے قرآن تے صاحب قرآن دے فرمان تو لیندا ہے. ہولی ہولی اکھنا آواز تمبو تو باہر نہیں جانی چاہیے. اس واسطے قرآن او کتاب ہدایت اور کتاب انقلاب ہے جدہ ایک ایک حرف الحمدللہ 1400 سال تو زائد عرصے تو پوری آب و تاب نال انسانیت نو براہ راست نور ونڈن وچ مصروف ہے. تاہم ہر دور دے محقق عالم صوفی عارف عبقری دانشور دی تشخیص تحقیق بھی ای ہوئے کہ امت اگر اپنے زوال نو کمال اچ بدلنا چاہدی ہے، دکھاں نو سکھاں وچ بدلنا چاہدی ہے، ذلت نو عزت وچ بدلنا چاہدی ہے، تے او قرآن نال رابطہ مضبوط کرے. ہولی ہولی بولو. قرآن الحمدللہ ایدی آیات و حروف جی میں 1400 سال پہلے آلے لوگانو ونڈ رہے سن نور، ان جی اج سدو ملکہ تو لے کے اے پورے پنڈا شہراں دیہاتاں قصبیاں اور ہر بولی بولے جان والے ملک وچ رہن والے لوگانو ان جی ہدایت دا نور فراہم کر رہے. اس لئی مومن دنیا دے سامنے کھڑے ہو کے فخر نال دستا ہے میری زندگی دے ضابطے دو چیزاں نال جڑے نے، ایک قرآن ہے دوجا نبی دی سنت ہے. اے ڈرون کیمرے والا جڑا بندہ بار بار ویکھے اے کدے کدے اودے تے ڈگ بھی پیندا جے. اے ذہن چ رکھو، تسی بار بار اونوں گولیاں وٹ کے ویکھ رہے ہو نا تے ایویں او کسے اونوں غصہ آیا تے کسے اُتے بیان جائے. یہ کل بچن کا طریقہ ہی کوئی ہے، تو صاحب اپنی توجہ اگے رکھو. ایک بڑی ہولی ہے سبحان اللہ کو تو عرضی کر رہے ہیں مومن واسطے ضروری ہے کہ وہ اپنا ہدایت کا سامان قرآن تے صاحب قرآن تو او وصول کر کے اپنی زندگی نو کامیاب گزارے. تے اس ویلے وہ قوتاں میدان وچ اتریاں ہوئیاں جیڑیاں قرآن تے صاحب قرآن تو تہاڈا تعلق کمزور کرنا چاہندیاں، تے وہ یہود و نصارہ بڑے تیز ہیں. انہاں دی یہ کوالٹی ہے کہ انہاں کلمہ پڑھن والے دے ذمے یہ کم لایا ہے. بیٹھو انہاں یہ کم بھائی تسا قرآن تے صاحب قرآن تو لوگاں نو کیوں کنفیوز کرنا ہے؟ انہوں نے پتا بھی ساڑی کہنا مننی نہیں، انہوں نے آکھنا یہودی ہے کافر ہے عیسائی ہے. انہوں نے کلمہ پڑھنا لے دے ذمہ لائے بھی تو آڈا کم میں تُسا تھوڑا جی اپنا کھوتر شوتر جاری رکھو. تے آکھو کی آکھو بھئی یہ قرآن دی آیت فلانے علاقے ایریے تک محدود ہے، تے یا موڑے آکھو بھئی قرآن تا غلط لکھیا گیا ہے کہ محمد صلی اللہ علیہ وسلم تو انہوں درست کرن دی بھی صلاحیت نہ رکھ دے. معاذ اللہ یہ انج لوگ نے جڑے باقاعدہ طور دے تواڈے معاشرے تے پاپولر وی نے، یعنی سوشل میڈیا دے اُتے یہ باقاعدہ انہاں نوں پاپولر کیتا گیا. تہانوں پتا ہے سوشل میڈیا دا جڑا طوفان ہے ایدی ویورشپ کرایے تے وی لبدی ہے کہ تہانوں کنے فالوور چاہیے نے، کنے ملین چاہیے نے، کنے ہزار چاہیے نے، لکھ چاہیے نے. باقاعدہ طور دے پیسے اعلان دیندے نے. یہ مطلب ہے گھڑیاں گھڑیاں ساریاں انہوں نے آتے چن پاپولر کینوں بنانا ہے، تو او پاپولیرٹی ویک کے لوگ پھر ساڑی نئی نسل متاثر ہوتی ہوتے لوگ اوے مولوی تو ساڑے ملو سدے ملو کا آیا ہے یہ نو کیڑا پتہ ہے، اوے اصل مولوی تو ہوئے جیڑا فیس بک تے بیٹھے جیڑا ٹک ٹاک تے یوٹیوب تے ساڑے لوگ اوہ نو تے ویکھو نا او دی فالوینگ ویکھو کتنے کروڑا چے لکھا چے
ਇਹ ਮਿਆਰ ਰਹਿ ਗਏ ਹੁਣ ਕੌਮ ਦਾ ਜਿਵੇਂ ਕਿ ਤੁਸੀਂ ਵੇਖ ਚੁੱਕੇ ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਗਵਈਆ ਬੜਾ ਪਾਪੂਲਰ ਹੈ ਗਾਂਡਾ ਵੀ ਬੜਾ ਸੋਹਣਾ ਹੈ ਮੈਂ ਇਹੋ ਜਿਹਾ ਸੁਰੀਲਾ ਤਰੀਕ ਚ ਨਹੀਂ ਦੇਖਿਆ ਉੱਥੋਂ ਸੋਹਣਾ ਵੀ ਕੌਮ ਉਹਦਾ ਨਾਂ ਹੈ ਆਫਤ ਫਤਿਹ ਅਲੀ ਖਾਨ ਨਾ ਮੈਨੂੰ ਪੁੱਠਾ ਸਿੱਧਾ ਹੋਵੇ ਤਾਂ ਮੇਰੀ ਤਸਦੀਕ ਕਰ ਸਕਦੇ ਹੋਰ ਨਾਂ ਤੇ ਨਹੀਂ ਤੇ ਗੰਜ ਵੀ ਬੜਾ ਸੋਹਣਾ ਸੋ ਜ਼ੁਲਫਾਂ ਵੀ ਬੜੀਆਂ ਸੋਹਣੀਆਂ ਤੇ ਸੁਰ ਤੇ ਕਮਾ ਲਈਏ ਇਹਨਾਂ ਤੋਂ ਮੈਂ ਆਖਿਆ ਉਹ ਅੰਜੀ ਉਹਦਾ ਨਾਂ ਸਿੱਧਾ ਲਓ ਉਹਦਾ ਨਾਂ ਹੈ ਜੀ ਚਾਰ ਫਤਿਹ ਅਲੀ ਅੱਛਾ ਮੈਨੂੰ ਅੱਗੇ ਕਿਸੇ ਦੱਸਿਆ ਆਫਤ ਫਤਿਹ ਅਲੀ ਅੱਛਾ ਉਹ ਜੀ ਐਡਾ ਸੁਣੀ ਲਏ ਉਹਦੇ ਫਾਲੋਅਰ ਤੇ ਮੈਂ ਵੇਖਿਆ ਸਾਡੇ ਪੰਜਾਬ ਦਾ ਆਈ ਜੀ ਸਾਹਿਬ ਵੀ ਉਹਨੂੰ ਬੁਲਾ ਕੇ ਤੇ ਅਵਾਰਡ ਪਿਆ ਦਿੰਦਾ ਸੀ ਮੈਂ ਆਖਿਆ ਸਾਰਾ ਟੱਬਰ ਹੀ ਬਗੜਤਾ ਲੈ ਮਹਿਸੂਸ ਫਰਮਾ ਗਏ ਹੋ ਤਾਂ ਹੀ ਮੈਂ ਗੱਲ ਕੀਤੀ ਤਾਂ ਕਿ ਮਹਿਸੂਸ ਫਰਮਾਓ ਇਹ ਮਿਆਰ ਨੇ ਹੁਣ ਸਾਡੇ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਨਾਲ ਟਿਕਟੋਕਰ ਦੁਨੀਆ ਵਿੱਚ ਯੂਟਿਊਬਰ ਦੁਨੀਆ ਵਿੱਚ ਲੋਕ ਇੰਝ ਦੇ ਪਏ ਨੇ ਫਾਲੋਇੰਗ ਨਹੀਂ ਵੇਖਣੀ ਮੈਂ ਫਿਰ ਦੋ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦੀ ਮੌਜੂਦਗੀ ਵਿੱਚ ਆਪਣੇ ਆਪਣੇ ਇਹ ਮਰਾਕਜ਼ ਦੇ ਜ਼ਿੰਮੇਦਾਰ ਲੋਕ ਨੇ ਮੈਂ ਬਰਮਲਾ ਕਹਿ ਰਿਹਾ ਮੌਲਵੀ ਮੇਰੇ ਪਿੰਡ ਦਾ ਹੋਵੇ ਮੇਰੇ ਮਸਲਕ ਦਾ ਹੋਵੇ ਤੁਹਾਡੇ ਮਸਲਕ ਦਾ ਹੋਵੇ ਜ਼ੈਦ ਬਕਰ ਦੇ ਮਸਲਕ ਦਾ ਹੋਵੇ ਜਿਹਦੇ ਲੈਕਚਰ ਜਿਹਦੀ ਤਹਿਕੀਕ ਜਿਹਦੀ ਤਦਰੀਸ ਜਿਹਦੀ ਤਕਰੀਰ ਵਿੱਚ ਨਬੀ ਦੀ ਇੱਜ਼ਤ ਅਜ਼ਮਤ ਰਿਫਾਤ ਹੁਸਨ ਜਮਾਲ ਨਹੀਂ ਉਹਨੂੰ ਜਿੰਨਾ ਜਲਦੀ ਛੱਡੋਗੇ ਬਚ ਜਾਓਗੇ ਹੌਲੀ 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 ਤਵੱਜੋ ਹੈ ਕਿ ਨਹੀਂ ਤੇ ਜਿਹੜਾ ਨਬੀ ਤੋਂ ਇਲਾਵਾ ਦੀਨ ਦੱਸੇ ਦੱਸੋ ਅਬ ਦੀਨ ਤੇਰੇ ਪਿਓ ਦਾ ਹੈ ਬਸ ਕੋ ਦੀਨ ਜੋ ਦੱਸੇ ਮੇਰੇ ਵਰਗਾ ਖੜੀਆ ਫੜੀਆ ਮੁਸਤਫਾ ਜੋ ਆਖੇ ਜਨਾਬ ਦੀਨ ਇਸਲਾਮ ਐਵੇਂ ਤੇ ਕਬਰ ਚੋਂ ਬਚ ਜਾਓਗੇ ਤੇ ਹਸ਼ਰ ਚ ਬਚ ਜਾਓਗੇ ਤੇ ਕੀੜਿਆਂ ਤੋਂ ਬਚ ਜਾਓਗੇ ਤੇ ਮਕੌੜਿਆਂ ਤੋਂ ਬਚ ਜਾਓਗੇ ਤੇ ਇਹ ਕਰ ਲਓ ਬਈ ਉਹਨੂੰ ਕੁਝ ਬਈ ਦੀਨ ਤੇਰੇ ਪਿਓ ਦਾ ਦੀਨ ਤੇ ਕਾਇਨਾਤ ਨੂੰ ਦਿੱਤਾ ਅਸਨੈਨ ਦਿਨਾਂ ਨੇ ਪਹਿਲੇ ਉਹਨਾਂ ਦੀ ਗੱਲ ਕਰ ਤੇ ਪਤਾ ਲੱਗੇ ਤੂੰ ਕਿੱਥੋਂ ਆਇਆ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਚੁੱਪ ਅੱਲਾ ਉਹਨੂੰ ਜੰਨਤ ਨਸੀਬ ਫਰਮਾਵੇ ਤੇ ਜਿਹੜਾ ਜਾਗ ਰਹੇ ਅੱਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਵਿੱਚ ਮਦੀਨਾ ਮਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਜੰਨਤ عطا ਫਰਮਾਵੇ ਇੱਕ ਵਾਰੀ ਮੁੜ ਹੌਲੀ ਜੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਕੋ ਤੋ ਅਰਜ਼ੇ ਗਏ ਇਸ ਵਾਸਤੇ ਜਿਹੜਾ ਆਲਮ ਕੋਈ ਜਮਾਤ ਫਿਰਕਾ ਤਨਜ਼ੀਮ ਅਸਾਂ ਬਿਲਕੁਲ ਜ਼ਿੰਦੀ ਨਹੀਂ ਮੈਂ ਬੜਾ ਇਸ ਮਾਮਲੇ ਚ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਖੁੱਲਾ ਡੁੱਲਾ ਜਿਹੜਾ ਫਿਰਕਾ ਜਿਹੜੀ ਜਮਾਤ ਜਿਹੜਾ ਆਲਮ ਜਿਹੜਾ ਮੁਹੱਕਕ ਅਰਬੀ ਅੰਗਰੇਜ਼ੀ ਫਾਰਸੀ ਜਿਹੜੀ ਜ਼ਬਾਨ ਵਿੱਚ ਬੋਲੇ ਉਹਦੇ ਲੈਕਚਰ ਸੁਣ ਲਓ ਜੇ ਨਬੀ ਤੂੰ ਗੱਲ ਸ਼ੁਰੂ ਕਰਕੇ ਨਬੀ ਤੇ ਮੁਕਾਬੇ ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਕਬਰ ਤੇ ਹਸ਼ਰ ਦੀਆਂ ਮੰਜ਼ਲਾਂ ਤੁਹਾਡੀਆਂ ਮੇਰੀਆਂ ਸੌਖੀਆਂ ਕਰ ਰਿਹਾ ਇਹਨੂੰ ਸੌਖਾ ਹੋਰ ਕਰਕੇ ਮੈਂ ਆਪਣੇ ਪਿੰਡ ਦੇ ਪੇਂਡੂ ਵੀਰਾਵਾਂ ਨੂੰ ਇੱਕ ਗੱਲ ਦੱਸਾਂ ਸ਼ਹਿਰੀ ਵੀ ਸਮਝ ਜਾਣਗੇ ਸਾਡੇ ਪਿੰਡ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਸਮਝ ਆ ਜਾਏ ਨਾ ਸਾਨੂੰ ਸ਼ਹਿਰੀ ਤਾਂ ਸਾਡੇ ਕੋਲ ਪੁੱਛਦੇ ਅਸਾਂ ਜਿਹੜੇ ਪੇਂਡੂ ਲੋਕ ਹੈ ਨਾਲ ਹੀ ਤੁਸੀਂ ਮਾਸ਼ਾ ਅੱਲਾ ਚੁੱਪ ਕਰ ਗਏ ਨਿਊਯਾਰਕ ਤੋਂ ਆਏ ਮਤਲਬ ਇਹ ਹੈ ਬਈ ਕਬਰ ਵਿੱਚ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਜਿਹੜਾ ਕਰਮ ਫਰਮਾਉਣਾ ਹੈ ਉਹ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਤੇ ਹਸ਼ਰ ਚ ਜਿੰਨਾ ਬਚਾਉਣਾ ਹੈ ਉਹ ਤੇ ਜਿੰਨਾ ਕਬਰ ਚ ਬਚਾਉਣਾ ਹੈ ਉਹ ਵੀ ਸਰਕਾਰ ਜਿੰਨਾ ਹਸ਼ਰ ਚ ਬਚਾਉਣਾ ਹੈ ਉਹ ਵੀ ਸਰਕਾਰ ਜਿੰਨਾ ਜਹਨਮ ਤੋਂ ਬਚਾਉਣਾ ਹੈ ਉਹ ਮੇਰੇ ਕਮਲੀ ਵਾਲੇ ਅੰਮਾ ਘਰ ਰੋਵੇਗੀ ਭੈਣ ਦੀ ਘਰ ਰੋਵੇਗੀ ਯਾਰ ਹੱਥ ਨਾਲ ਮਿੱਟੀ ਪਾ ਕੇ ਆਵਣਗੇ ਮੈਂ ਕਿਹਾ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਮੌਲਾਨਾ ਸਾਹਿਬ ਡਾਕਟਰ ਸਾਹਿਬ ਇੰਜੀਨੀਅਰ ਸਾਹਿਬ ਸੂਫੀ ਸਾਹਿਬ ਮਰੇ ਕੁਝ ਇਸ ਜਲਸੇ ਇਜਤਮਾ ਵਿੱਚ ਲੈਕਚਰ ਵਿੱਚ ਸੈਮੀਨਾਰ ਵਿੱਚ ਉਹਦੀ ਗੱਲ ਵੀ ਸੁਣਾ ਜਿਸ ਦੀ ਗੱਲ ਨੇ ਕਾਇਨਾਤ ਆਲਮ ਦੀ ਬੇੜੀ ਬੰਨੇ ਲਾਈਏ ਤੇ ਸਾਰੇ ਇਨਸਾਨਾਂ ਚੋਂ ਰੱਬ ਨੇ ਉਹਨੂੰ ਇਨਸਾਨੀਅਤ ਦਾ ਨੁਮਾਇੰਦਾ ਬਣਾ ਕੇ ਆਪਣੇ ਕੋਲ ਸੱਦਿਆ ਤਾਂ ਕਿ ਪਤਾ ਚੱਲੇ ਅੱਛਾ ਫਿਰ ਤੁਸੀਂ ਵੇਖੋ ਬਈ ਜਦੋਂ ਉਮਤ ਨੂੰ ਜਾਂ ਨੌਜਵਾਨਾਂ ਨੂੰ ਜਦੋਂ ਸਰਕਾਰ ਦੇ ਹੁਸਨ ਦੇ ਨਹੀਂ ਪਤਾ ਹੋਏਗਾ ਉਹਨੂੰ ਦੀਨ ਨਾਲ ਕਿਵੇਂ ਰਾਗਿਬ ਕਰੋਗੇ ਪਹਿਲੇ ਦੱਸੋ ਹਜ਼ੂਰ ਦਾ ਹੁਸਨੇ ਵੇ ਜਮਾਲ ਏ ਜੂਦ ਏ ਨਵਾਲ ਏ ਇੱਜ਼ਤ ਕਮਾਲ ਤਾਂ ਕਿ ਹੋਰ ਰਾਗਬ ਹੋਵੇ ਦੀਨ ਨਾਲ ਹੋਰ ਰਾਗਬ ਹੋਵੇ ਹੋਰ ਮੁਹੱਬਤ ਵਧੇ ਐਵੇਂ ਕਹੋ ਨਾ ਬੱਚੇ ਜਿਹੜੇ ਜਲਸਾ ਕਰ ਰਹੇ ਨੇ ਸਿਆਲ ਬਰਾਦਰਾਂ ਇਹਨਾਂ ਆਪਣੇ ਅਸਾਤਜ਼ਾ ਕੋਲ ਆਪਣੇ ਮਸ਼ਾਇਖ ਕੋਲ ਹਜ਼ੂਰ ਦੀ ਮੁਹੱਬਤ ਦੇ ਅਨਵਾਰ ਹੁਸਨੋ ਜਮਾਲ ਦੀਆਂ ਅਜ਼ਮਤਾਂ ਰਿਫਾਤਾਂ ਦੇ ਤਰਾਨੇ ਸੁਣੇ ਨੇ ਤੇ ਉਹਨਾਂ ਦੇ ਦਿਲ ਵਿੱਚ ਮੁਹੱਬਤ ਪੈਦਾ ਹੋਈ ਹੈ
ਇਹ ਤੁਸੀਂ ਉਧਰ ਵੇਖ ਰਹੇ ਹੋ ਫੋਟੋ ਚਿਕਣ ਵਾਲੀ ਮਸ਼ੀਨ ਹੀ ਨੇ ਅੱਗੇ ਵੇਖੋ ਇੱਕ ਵਾਰੀ ਫਿਰ ਹੌਲੀ ਬੋਲੋ ਜ਼ਰਾ ਬਾਰ ਬਾਰ ਤੁਸੀਂ ਸੱਜੇ ਕਬੇ ਵੇਖਦੇ ਹੋ ਨਾ ਫਿਰ ਤਵੱਜੋ ਹਟ ਜਾਂਦੀ ਹੈ ਅਰਜ਼ ਇਹ ਕਰ ਰਿਹਾ ਬਈ ਜਦੋਂ ਤੱਕ ਮਾਵਾਂ ਦੀਆਂ ਲੋਰੀਆਂ ਵਿੱਚ ਫਿਕਰ ਹੋਏਗੀ ਹਜ਼ੂਰ ਨੇ ਖੁਦ ਫਰਮਾਇਆ ਅਦਬੂ ਔਲਾਦਕੁਮ ਅਲਾ ਸਲਾਸਾ ਖਿਸਾਲ اپنے بالا نو ہر چنگی خصلت سکھاؤ چنگی عادت سکھاؤ سات حضور نے فرمایا بالخصوص ترائے ضروری عادت سکھاؤ حب نبی کم مردہ بندہ نہ بولے حب نبی کم پھر بولو حب نبی کم حب نبی کم دی لوری نال پیدا ہون والا بچہ آفت فتح علی خان نہیں بنے گا او پھر حب نبی کم دی لوری والا مصطفیٰ جان رحمت دے نغمے بیان کرن والا ہوئے گا حب نبی کم دی لوری والا سائنسدان ڈاکٹر عبدالقدیر جیسا خوددار غیور بنے گا ڈاکٹر عبدالسلام جیسا سور بے غیرت نہیں بنے گا حب نبی کم دی لوری والا جسٹس منیر اور فائز عیسیٰ جیسا غدار نہیں بنے گا ضیاء الامت محمد کرم شاہ ازہری اور سید شجاعت علی قادری جیسا خدا حب نبی کم دی لوری والا بچہ او پھر پروفیسر ہود بھائی جیسا غلیظ نہیں بنے گا او پروفیسر نور بخش چوکلی و الیاس برنی دا کردار ادا کرے گا حب نبی کم والا پھر مرزا غلام قادیانی دا چاپلوس نہیں بنے گا او ہاتھ وچ کڑیاں تے پیر وچ بیڑیاں پا کے وی سدائے موت دی خبر سن کے تختہ دار ول مسکراندا جائے گا او فضل خیر آبادی کفایت علی کافی حضرت علامہ نیازی او پارلیمنٹ چوڑے گا تے حضرت امام قرآنی حب نبی کو حب آل بیت ہی وقراءت القرآن میں مبارک پیش کرنا سیال برادران والے بچیاں نو جواناں نو جڑے ماشاءاللہ 20 سالاں نو خوبصورت اہتمام کر رہے نے لیکن میں انہاں نو پہلے بھی آکھیا سی اج بھی میں آکھیا بچو اے سونا کم میں جڑا کر دے تے شارٹ کٹ اے شارٹ کٹ اپنے عقیدے نظریے دا اے تحفظ کرن دا ایک شارٹ کٹ روٹ اے ایک مستقل روٹ ہے کہ اے ویکھ اپنے بچیاں نو علاقے وچ کوئی چھوٹا موٹا مدرسہ قائم کر کے دھیاں پتراں نو قران و حدیث نال جوڑو اے مستقل روٹ وی اپنا ہو تہاڈی گل کیتی ہے سونے ہو سبحان اللہ جو ہے کہ نہیں تاکہ توانو مینوں جڑا دین سکھاون آوے اونوں تیرے میرے بچے کھڑے ہو کہ چاچا جی بابا جی ٹائم ضائع نہ کرو تسا اپنے بچیاں نو جا کے سکھاؤ ساڈے بڑیاں نے سانو ایویں نہیں چھڈیا ساڈے لئی پراپر امام تے استاد دا انتخاب کیتا ہے سبحان اللہ اجکل کئی چھوٹے پھر دے نا دین سکھاون والے او گوڑا نے تانو نہیں پتا انہاں نو آکھو سانو چنگا بھلا پتا ہے تسا اپنے علاقے جا کے نشہ بھنگ چار سپیون یہ زنا شراب بدکاری ختم کرو سانو الحمدللہ حویلی والے آنے انتالی والے آنے پاک وطن والے آنے بصیر پور والے بابے آنے اینا ایک نور دیتا ہے کہ الحمدللہ انہاں دے نوری کرنا موجود نے ساڈا دین پختہ ایسا چور بھی نہیں عیار بھی نہیں زنا بھی نہیں سود بھی نہیں شراب بھی نہیں الحمدللہ ساڈا پرلے پنڈا کل پوچھ لائے کیوں اس واسطے ساڈے وڈے حضور دیا محفلا سجاون سجاندے رہے کہ اسا نچن گاون والیاں دے پتر نہیں اسا محمد دا ملاد مناون والیاں دے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت اج میں ایک نئی شے ویکھ رہا سدو ملے کے وچ نا کچھ بندے جڑے نویں پھسے نا او جدوں سبحان اللہ آکھ دین او پہلے نال دے نو ویکھ دین اج میں کئی بندے نو ویکھ رہا سبحان اللہ آکھن لگے نا پہلے سبحان اللہ وہ بھلا کیوں ہوئے میرے وہ نے شاید یہ محسوس نہ کرے کہ میں کیا کیا کیونکہ جیڑا بندہ پہلی باری پھنسے ہوئے نا وہ انجی کر دے سبحان اللہ سبحان اللہ ایک باری مو دیا نے سبحان اللہ ایک باری پھر بولو
ماشاءاللہ توجہ ہے نا تو عرض یہ کر رہے ہیں اسی نے الحمدللہ اور جویں تسا اپنے پنڈے چاکنا اسی اپنے ملک چاکنا ہے سانو تبلیغ کرن والے دین سکھان والے دوستاں نو آکھو اپنے علاقے چ کرو سانو الحمدللہ تواڈی تبلیغ نے اے سکھاں تے ہندوؤں کو نہیں چھڑایا بابے فرید نے چھڑایا مار کے نہیں ٹھر کے بولنا ہے آج کل ساری حکومت ماشاءاللہ باہروں مہمان بلا کے لیکچر دیوا رہی ہے بسم اللہ آکے تسیں سانو دین سکھاؤ میں آکھیا تسیں سکھو کیونکہ تواڈے مطلب دا دین ہے ساڈے مطلب دا دین دسیا بابا فرید نے داتا علی حجویری نے مردہ بندہ نہیں زندہ بولے گا بہاؤالدین زکریہ نے شاہ رخ عالم نے پھر اس دین دی پوری پوری نمائندگی کی تھی فقیہ اعظم نے پھر مناظر اعظم نے فاتح عیسائیت نے اس دین دی نمائندگی کرن والے اے لوگ بیٹھے نے اسانیا سونے او چسکے لے لو دنیا کولو لیکن جدوں وی تانوں فتوی دی لوڑ پے گی تے تحقیق دی لوڑ پے گی مڑ کے ادھر ہی آنا پے گا کیوں اے سن سنا کے دین والا تصور نہیں ہے اے الحمدللہ اے انہاں بزرگاں دے میں خانے چ گھٹ کی پی کے آئے نے جنہاں تے مستی ساری نہیں ہوندی اے یاد دے نے حکومت پاک انہاں دے ہپان علاقے دی قوم دی اپنی حکومت مجبور انہاں کہ جناب مسجداں تو بند کر دیو سپیس کر دیو نمازی وکرے وکرے کر دیو فلانا ڈنگڑا تواڈے مفتی منیب الرحمان صاحب خم ٹھوک کے بہ گیا لت تے لت چاڑ کے انہاں کیا انڈیا چ فتوا آ گیا شام چ فتوا آ گیا مصر چ فتوا آ گیا افغانستان چ فتوا آ گیا جی سعودی چ فتوا آ گیا مفتی منیب صاحب لت تے لت چاڑ کے بہ گیا فرمایا جد اوکھی پھسے مڑو نہ پیواں کول فتوی لوائے ساڈا فتوی اے کہ مسیتاں کسے دا پیو وی بند نہیں کرا سکدا اینج نہیں اینج نہیں اینج نہیں کس تو وی ہولی بولنا ہے جڑے پہلی واری پھسے او منہ تھلے رکھو کیونکہ انہاں دے مرن دا خطرہ باقی بول سکدے ہو اس واسطے اسی الحمدللہ دی وجہ اے رکھی سکھی کھا لیندے نے حضور دی عزت تے عظمت تے کمپرومائز نہیں کردے تانوں ایک نکی جی مثال دے دینا جے کسی کول ہے تے لیاؤ مینوں میں شکریہ ادا کراں گا پوری دنیا چ مولوی گئے نے چوٹی دے کلدیاں والے بڑے بڑے لائبریریاں والے بڑے بڑے شروحات بڑی بڑی تفاسیر لکھن والے جیڑی غیرت تے جرأت نال ویل چیئر والا بابا خادم رضوی ساری سستی قوم نوں جگا لیا لے بابے دیا کوئی ہور ہے دنیا چ لب گیا توجہ ہے نا جدا کول آپ جاگ رہے ہو اس واسطے میں عرض کر رہے ہاں اسی آنے ہاں اسی الحمدللہ ہاں ساڈے کو مہمان آوے اسی عزت کرنے ہاں رسپیکٹ کرنے ہاں حفاظت دی ذمہ داری لینے ہاں ساڈے ملک وچ آوے جیڑا مرضی لیکچر دے وے گفتگو کرے خوشیاں مناویں لوگ ہاتھ بندا ہے لیکن ایک گل دساں گا جو ان سے لا تعلق ہو ہمارا ہو نہیں سکتا جاگ رہے ہو اصول اپنا تو اصول دوستی کوثر بس اتنا ہے جو ان سے لا تعلق ہو ہمارا ہو نہیں سکتا اس واسطے تسن دسو باغ پڑے جے اج کل دے بڑے نے نا فیس بک کی ٹک ٹاکر او پھر آندے نے دیکھو نا اے سارے مولویوں دے نال مولانا ذاکر نائک صاحب آئے نے اج کل سارے او دا استقبال کیتے نال پھر دے نے فوٹو چھکواندے نے ساڈے مولویوں نوں پتا کیڑا وقت ہے انہاں دی کوئی ذاتی دشمنی ہے پہلے ایک دو بزرگاں دی موجودگی وچ ساڈی حیثیت سن لو بس ساڈی کوئی ذات نے ساڈی کوئی اوقات نے ساڈے کول جو کچھ بھی ہے او کملی والے دی خیرات ہے اصل لڑنا ہی اس سے نال ہے جڑا خیرات دا انکار کرے گا تے ملنا بھی اس سے نال ہے جڑا خیرات نال جھولی بھری پھرے گا ساڈا ہی او مزاج ہے بس میرے او بچیو میرے او ویرو اساں کو دی وجہ ہے جیدہ کھائیے ہو دا
تسے دسو اگر کوئی باہرو بندہ مہمان آمن والا الحاج پیر صوفی آصف علی زرداری صاحب مدد ذلہ العالی آپ دے بارے کوئی بری گل کرے تو پی پی والے ہار پان گے ایئرپورٹ تے مردہ بندے نہ بولو مردہ نہ بولو تے چوہدری بندے نہ بولے اچھا کوئی بندہ حضرت پیر محمد شبا شریف اور وڈے پیر قبلہ خواجہ پیر محمد نواز شریف مدد ذلہ ہول ہول عالی انہاں دے بارے کو نیگیٹو بولے او دا استقبال کریں گے کہ اگر مخدوم زادہ خان زادہ حضرت پیر محمد عمران خان اڈیالوی مدد ذلہ العالی اگر او دے بارے کو نیگیٹو گل کرے کو بندہ استقبال کرے گا کہ پھر میں تواڈے کول ہاتھ جوڑ کے پوچھاں یا ہاتھ بن کے پوچھاں یا پھر میں اس محبت نال پوچھاں سانو ایڈا بے غیرت سمجھئی کوئی اپنے ملک جا کے آج کی تاریخ میں محمد مر چکے محمد سے مانگنا حرام ہے اسی استقبال کریے بچے ایسا نہیں اسی رسپیکٹ کران گے عزت دیاں گے ملک کی حفاظت کران گے اونوں ہر دشمن دے وار تو بچاواں گے لیکن اونوں دساں گے جے ساڈیاں پلک وچ وسنے تے سونیا گل مدینے والے دی کرنا جے سانو پیارا لگنا ہی تا پھر گل پھر یزید بے غیرت تے پاک حسین نو کٹھے نہ بٹھا بچا میرے آ سونے ویرا پھر حسین بادشاہ کون یزید کتا کتے اے میں آکھیا اینو انج نہ کر پھر تو آکھ کائنات وچ کروڑا یزید وی ہون تے حسین دی جتی دی دھول دے برابر وی نہیں مٹھا بول تے صحیح نا اس واسطے ساڈے نزدیک کائنات وچ شہزادے حسن تے حسین نے شہزادی سیدہ زہرا ہے بس اسا اور بھی نو اس سے معیار تے نہیں بن دے گل ساڈی جتی اس واسطے مٹھا اسا اوتھے کھڑیا تے پھر شکر ادا کر تسی ویکھو نا وزیر اعظم مینٹین کرے نا سارے اکٹھے مسلک فرقے گورنر کرے سارے اکٹھے ڈی سی کرے ڈی پی او کرے سارے اکٹھے سلام تواڈیاں مسیتاں دے مولویاں نوں باویں وزیر اعظم سدے باویں گورنر انہاں کہ نا اسا نہیں آنا اسا ٹک کر دے بھکے نہیں اینو آکھو حضور دے بارے چ ہلکے جملے واپس لے لوے جتھے آکھو نال کھڑے اے دا مطلب اے اے جیڑا تو اپنا پیٹ کٹ کے حلال کمائی نال مولیاں تے پیراں تے چھٹے مارنا ہے سٹنا ہے اے دا مطلب اے تیری کمائی نال غداری نہیں کیتی اسی اے نہیں کہ جتھے ویکھی چنگی برات اوتھے رہ گزاری مدینے والے دے لنگر تے پئے ہاں سونے ایک واری پھر بولو سیال برادران نال ساڈی کوئی رشتے داری تے نہیں نا ایڈا پیار کردے بچے بعد اوقات ڈانٹ ڈپٹ بھی کر لینے اسی اج نے ویسے مینوں آکھیا ہے بڑے سیانے نے میں 9 بجے تینوں ٹائم دے دیاں گے انہیں چاہ انج بڑکائیے انج بڑکائیے چاہ دے وچ پتہ نہیں پاوے پائے انہاں کہ ٹائم پورا کر کے دینا ہے اگو انہاں دا صدارت نال ڈائریکٹ رابطہ انہاں کہ صدارت نوں کہ لیٹ ہو جا اے منڈے بڑے سیانے نے کمال نے انہاں جناب اپنا پورا ٹائم کیتا تے میں وی پورا ٹائم کرنا ہے اج میں چشتی صاحب نوں وی تقریر نہیں کرن دینی تے نقیب صاحب دی میں منت کر لینی ہے انہاں میں اپنی گڈی وچ بٹھانا ہے انہاں کول نقابت راہ چھوندا جاواں گا جاگ رہے ہو لیکن تہاڈا جڑا اج والا خطیب ہے نا بھائی بڑا ڈاڈا ہے بابا چشتی او تو 15 منٹ قبرستان تقریر کرے تو مردے اٹھتا ہے اج اودا وی امتحان ہونا ہے تواڈے وچ سبحان اللہ جی میں تسی آکھ رہے ہو اے ڈھلی سبحان اللہ ہے لیکن اللہ تانوں سلامت رکھے پیار محبت نال بیٹھے ہو توجہ ہے نا تو میں عرض کر رہا اسی الحمدللہ سوتے نہیں ہاں اور سوواں گے بھی نہیں سوواں گے بھی نہیں قسم رب کعبہ دی نہیں سوواں گے حضور دی عزت دے معاملے سوتا نہیں پاؤ چور صاحب خان صاحب سیال صاحب ڈونگر صاحب چٹھا صاحب قریشی صاحب شاہ صاحب ملک صاحب حضور دی عزت دے معاملے چ میں نہ دوواں بزرگاں دے کول بہ کے آکھ رہا مینوں اللہ دی عزت دی قسم ہے جدوں بات حضور دی عزت دی آئے گی سانوں ستا نہیں پائے گا مایوس نہیں کراں گے تینوں تینوں اے نہیں آکھاں تو پہلے آ نہ اسی پہلے کھڑے ہوواں
حضور دی اودی وجہ کھانے حضور دا تے پھر کام تے حضور دا اس واسطے کہنیا ایک ہی صف میں کھڑے ہو گئے ابن محمود و ابن باز شیر شیر دی میں بھن توڑ کی اقبال دی روح معذرت نال ایک ہی صف میں کھڑے ہو گئے ابن محمود و ابن باز نہ کوئی زرداری بچا نہ شباز نہ نواز بھن توڑی کرنی سی نا میں کیڑا کوئی احمد نبی قاسمی توجہ ہے نا مطلب سارے جتھے پئے ہیں اسا کہ اسی کھڑے ہیں اے جملے واپس لے لو جو کہا تھا کہ تاریخ میں محمد مر چکے اے حضور دے شایا نشان نہیں وجہ جیدے لئی کہانی ترتیب دتی جاندی ہے مر جائے تے کہانی ختم جیدے لئی کائنات بنی ہے جے تسی کہندے ہو محمد مر گئے معاذ اللہ تو پھر کائنات کو ختم دکھاؤ جو کائنات زندہ ہے تے پھر مننا پوے گا جیدے صدقے بنی ہے او جلوہ گھر ہے او جلوہ اور پھر سنو اے کنٹالی شریف دی صرف بات نہیں اے حویلی دی بات نہیں اے علامہ ڈاکٹر محمد اقبال دا نام سنیا ہے او بھی آکھ رہے ہو نہ یہ پھول تو بل بل کا کرن بھی نہ ہو چمن دہر میں کلیوں کا تبسم بھی نہ ہو ساتھی وہ تو پھر میں بھی نہ ہو خم بھی نہ ہو حضم توحید بھی دنیا میں نہ ہو تم بھی نہ ہو اور خیمہ افلاک کا ایستادہ اسی نام سے ہے اور نبض بستی تپش آمادہ اسی نام سے گئے اور مولانا ظفر علی خان اہل حدیث اخبار ذمہ دار دا چیف ایڈیٹر آخر آئے دل جس سے زندہ گئے وہ تمنا تمی تو ہو ہم جس میں بس رہے گئے وہ دنیا تم ہی تو ہو اور پھوٹا جو سینہ سب تارے الست سے اس نور اولی کا اجالا تم ہی تو ہو اصل فکرے کوئی اندر چھٹیا جا رہے ہیں کوئی ادھر ادھر چھٹیا آ رہے ہیں جڑا آ رہے ہوں مر چکے تے جڑا اتھوں چھٹیا گیا دوے ملک جا کے نے قرآن غلط لکھا جا رہا تھا حضور تصحیح ہی کر سکے کیونکہ ان پڑھتے ہیں میں آکاش اللہ جمدا مرے اے کیڑا علم لئی پھر میں بن کے مرنی اس تو بڑی توہین کی ہوے جو قرآن دی قرآن غلط لکھا گیا نبی تصحیح نہیں کر سکے میں دور چوال اس تو بڑی انسلٹ کی ہوے گی آکھیا کتے باہر دے ملک کیونکہ اگلا ٹھپا تاں لگدا ہے جے تسا دین تے حملہ کرو یہ دنیا دا مزاج ہے ختم نبوت تے ٹیک کرو ناموس تے قرآن تے پھر اگلا ٹھپا لگدا ہے اچھا پھر واپس آ کے یوں ٹرن لیا تے رجوع کیتا کیا کیا میں نے جو امی کا کہا تھا وہ غلط کہا تھا بس اصل بات یہی ہے نال ہی اگلے دن پھر اس نے بھی امی لکھا اس نے بھی اصل کا بچہ گڑ بڑ نہ کر بات جہاں سے شروع ہوئی وہاں معاملہ یہ نہیں ہے کہ امی کا بانی کیا ہے معاملہ یہ ہے کہ تو نے کہا قرآن غلط لکھا گیا ایک یوٹیوبر ہے بولی مسعود کچھ گل کر رہا انہوں نے کہا قرآن غلط لکھا گیا نبی تصحیح نہیں کر سکتے تھے میں کہا جو قرآن ہی غلط لکھا گیا باقی کوئی شبہ بچی بولو پھر وہ صحابی کی توہین نہیں ہے قرآن سے کہ لکھ رہے ہیں سبحان اللہ قرآن کسی عیسائی کو لکھوا رہے تھا بولو قرآن کو یہودی لکھ رہا تھا اور قرآن کے حضور دا صحابی لکھ رہے سی جو کہ غلط لکھا گیا نبی تصحیح نہ کر سکے صحابی اتنے بہتان نہیں قرآن غلط لکھا گیا قرآن دی تدلیل نہیں قرآن دی تنقید نہیں حضور تصحیح نہ کر سکے حضور کی توہین نہیں اچھا پھر کیونکہ صرفی ناوی قیدو کے مطابق نہیں میں کر چلا کسے ماں کا مدرسے بہ کے اصول پڑھ بے وقوف انسان ہے
اور قران شرط تے نام دے تابع نہیں بلکہ مرنی شرط نام ذریعہ قران سمجھن دا سبحان اللہ اے استاد انگریز انگریزی سکھان واسطے اے بی سی پڑھاندا ہے عربی سکھان واسطے الف با تا پڑھاندا ہے اے الف با تا اے ذریعہ نو سمجھن دا تے او پاگل پہ آندا ہے شرط نام اصولوں کے مطابق نہیں ہے لیکن ایک اس واسطے سی آنے ہاں الحمدللہ اسی رکھی سکھی کھا کے حضور دی عزت دے معاملے وچ کدے بھی کمزور تصور پیش نہ کرن دیاں گے نہ برداشت کرن گے توجہ ہے نا اچھا پھر تشخیص چلو بزرگاں دی گل نہیں کر رہی اقبال کی آندا ہے حرف اورا ریب نے تبدیل نے آیا شرمندہ تعویل نے وہ آندا قرآن شریف تے ہوے جدا ایک ایک حرف الحمدللہ کائنات دی کوئی طاقت قوت تبدیل کر نہیں سکتی اے دی آیات تے اے دا ایک ایک حرف قیامت تک کس طرح انوار اور تبدیلی بکھیر نظر آئے گا پھر اونا مولوی نے تو چنگا نہیں لیکن آؤ اسی عرض کریے تواڈی خدمت اندر ایک قضیہ پیش کراں تواڈے ہاں جدو ذاکر نائک صاحب نے چند سال پہلے آکھیا آج کی تاریخ میں محمد مر چکے معاذ اللہ اگلا زہریلا جملہ اس تو بھی خطرناک محمد صلی اللہ علیہ وسلم سے مانگنا حرام ہے پھر انہیں کیا ماننا حرام ہے انہیوں نے رجوع کیتا ایک جملے دا کلکتہ چلو گا احتجاج کی دونہ کے چبل مار بیٹھے ہیں انہیں کیا میرے اردنیا دی میں واپس لینا ایک جملہ کے ماننا حرام ہے غلط میں کہہ گیا باقی تے قائمہ بڑے بڑے علماء نے اپنی علمی طاقت قوت دے مطابق جواب دیتے پاکستان سب تو پہلے فقیر نے انہوں الحمدللہ 250 صفحوں تے مشتمل ایک مقالہ لکھ کے کتاب لکھ کے تو زندہ ہے واللہ نامی کتاب انہوں پھیری میں تھا میرا نبی زندہ ہے زندہ ہے زندہ بندہ سبحان اللہ کے باقی نہ تکلیف کرے اب جو ہے نا الحمدللہ 14 ایڈیشن تو زائد ہو دے چھپ چکے ہزاراں کتاباں ہزاراں او دے نسخے اسی آج یہ قائمہ اور سب تو پہلا ڈاکٹر صاحب نے بھیجیا میں کہا جی تو پڑھ کتاب تے جتھے تیرا دل کرے اسی تیرے نال تکرار بحث کرن لئی تیار ہاں ڈیبیٹ اسی ثابت کران گے کہ حضور حیات نے بولو حضور جدو انہوں نے کتاب پڑھی ہو دے ڈائریکٹر نے میرے نال رابطہ کیتا انہیں آن لائن آئے آکھے جی تسی آکھے نبی زندہ اسی بھی آنے زندہ لیکن ایک موقع وچ فرق ہے میں کہا جی انہیں تسی آنے وہ قبر اچ زندہ میں کہا جی وہ آنے اسی قبر اچ زندہ نہیں مندے میں کہا جی بسم اللہ کچھے مندے ہو آکھے اللہ کے پاس میں کہا کوئی دلیل انہیں کیا بل احیاؤن اند ربہم یرزقون اے جڑے شہداء نے اللہ کول زندہ نے اللہ دے کولو اللہ دی بارگاہ وچوں رزقاں دا اللہ کول زندہ نے میں کہ جے اگر تہاڈی اے دلیل مان لئیے تے پھر ذرا اے مہربانی کرو سدو ملے کا والیاں نو اے دسو بھئی اللہ کتھے اللہ کتھے جہر علاقہ ایریا کوئی دسو میں کہ دسو کتھے اللہ اگر تسی محدود مخصوص کرو گے تو پھر کی ہوئے گا کہ میں کہا قرآن نو پوچھ لینے کی دس جائے اللہ دا قرآن اعلان فرما رہے الا تنصروہ وقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ هما فی الغار اذ یقول لصاحبه لا تحزن لا تحزن لا تحزن ان اللہ معنا میں کیا غار دا ماحول یار غار تاجدار ختم نبوت نال جلوہ کرتے ہیں کملی والے اپنے یار فرمایا غم رکھ اللہ ساڈے نال صدیق نو نبی آخر اللہ ساڈے نال رازدار رسالت نو تاجدار رسالت فرما رہے اللہ ساڈے نال محبوب محب نو آخر اللہ ساڈے نال مرشد مرید نو آخر اللہ ساڈے نال آدی رہبر اپنے شاگرد نو آخر اللہ ساڈے نال ہن پتہ لگے گا سچے کتنے تے جاج دے کتنے دے میں اپنا ڈاکٹر زاکر نائک صاحب سن رہا ہوں او جیڑا اللہ
اشتركوا
تے حدیث دا ہونا چاہیدا اے حضور فرماندے نے فضل تو علل انبیاء بشسن اوتی تو جوانی الکلم ون سر تو بالرب وحیت لیل غنائم وجوع لیل یل ارض طهورم و مسجدا وجوع لیل ارض طهورم و مسجدا و ارسل تو الى الخلق کافا و ختم بی النبی ہونا اللہ فرماندا فضیلت والیاں وچو اللہ نے مینوں فضیلتاں دتیاں شاناں والیاں وچو شاناں دتیاں عزتاں والیاں وچ عزتاں دتیاں اللہ نے روب نال مدد کیتی جامع کلمات دتے غنائم حلال کیتا سنو سجو ملکاں والے ہو فرمایا میں ایک ٹکڑے تے قدم رکھیا میرے قدماں دی بدولت اللہ ساری زمین پاک کر دتے اللہ نے ہر مخلوق دا رسول بنایا اور منو اللہ نے کائنات وچ بھیج کے نبوت دا دفتر ہمیشہ واسطے بند کر دتا اساں سارے فضیلت والے سارے عظمت والے لیکن میرا نبی کون ہے تاں تے اساں آکھنے آ جو تو سارے نبی کرم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے جو تو سارے نبی کرم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے والی دو جہاں اللہ فرماندا ہے جدو جانا تے ظلم کر بیٹھو سیدھا میرے یار دے بوئے تے آ جا جا کے بولو سیدھا پھر دسو بوئے تے سج لیا جدو اللہ اکبر آئے آئے دل کردا ہے میں جٹ کے بندے نو ڈان پھڑا دے موڑ گوئے ہو جے گلو مولوی نو کھڑا کرے تو کو مسئلہ تو سمجھا رب کے تجھ ویکھو نا کوئی مسئلہ حل کرنا ہوے تہاڈے کول سیاستدان آندے نے حاجی صاحب میاں صاحب چوری صاحب پیر صاحب خان صاحب مسئلہ ڈیرے تے آ جائے ڈیرے تے آ جائے فلانی پریشانی ڈیرے تے ٹر جا فلانا مسئلہ ڈیرے تے ٹر جا تے جدوں ڈیرے والا گھر ہی نہیں اچھا پھر دسو ہر والے ڈیرے تے کوئی جاندا ہے تے جے تو ہر والے ڈیرے تے کوئی نہیں جاندا تے مرے والے کون جاندا ہے مولوی صاحب رب دا یار دے ڈیرے تے آ جاؤ ہائے مسئلہ توانو بنے ظلم کر بیٹھے ہو گناہ کر بیٹھے ہو میرے یار دے ڈیرے تے آ جاؤ تواڈے کوئی تے مسجد نہیں کھڑی بولو ایڈیا سونی مسیحت ہر برادری اپنی اپنی بنائی ہے کہ نہیں منگنا کی کھولے بولو معافی کہہ دینی ہے کرم کہہ کرنا ہے کہ موڑ تیری مسیحت میری مسیحت گھر مسلح بچا کے لمحے پہ جاؤ رب دی بارگاہ وچ فرمایا نہیں یار دے ڈیرے تے آ جاؤ میرے یار دے بوئے تے آ جاؤ اللہ سے تیری بارگاہ وچ خیر لبن آ رہے ہیں معافی فرمایا اللہ واجد اللہ لبو گے مینو لبنا اوکے بھی گا لیکن تواب اور رحیم اگر میں نے تواب تے رحیم لبنا دے نا او یار دی قوت ہوئی ہے او دی وجہ یار دی ٹال دا نہیں ہے نا تاں تو اس آنکھ میں آ حال دل جس کو سنائے
میرے ذہن اللہ نے فوراً ایک بات پئی انہوں نے بند کمرے زندگی ممکن نہیں میں کیا بند انڈے سے چوزا اللہ اس کو حالی بول سکتے ڈاکٹر ذاکر نائب فرمان لگے تو اڈا سوال ٹھیک ہے لیکن کمپلیٹ نہیں مکمل نہیں کیونکہ انڈے تے چوزا مہینے زندہ نہیں رہنا ہفتے تیری میری ڈیبیٹ ہو رہی ہے صدیاں کی بات میں کہ میں پھر توڑنا چاہ رہا منزل اگے اکھے جی میں کیا چند گفتیاں لئی میں کیا چوزا زندہ بن جناب نے چکے گا میں کیا پھر اگے چلنے ہاں بچہ ماں دے پیٹ زندہ یعنی ہفتے تو مہینے تے آ گئے پانچ مہینے تقریباً بچہ ماں دے بتانے سے گروتھ پکڑ گئے میں کیا انڈے چ چوزا زندہ اللہ رکھے ماں دے بتانے سے بچے نو زندہ اللہ رکھے ڈاکٹر صاحب نے بڑی خوبصورت گل کی تھی اندر سائنس دے حوالے چھوڑ اگر کوئی قرآن و حدیث دا حوالہ تے پیش کر سا سمجھئے تے قبر دے اندر دی زندگی کیویں رہے میں کہا ہول ٹھیک ہے آپ کے چلنے 1652 حدیث مسلم شریف دی ہے اور دیگر آپ خود بے حدیث اندر موجود ہے میں کہا متفق علی انس بن مالک راوی نے حضور فرمانے نے رأیت و فی روایت غدا باب مررت ولا موسى ليلة أسر يبي عند القصيد الأحمر وهو قائم يصلي في قبره موسى عليه السلام دوبارے تیرے میرے پاک نبی فرمایا میں معراج دی رات قصيد الأحمر تو گزریا میں دیکھ لائے بند بند جناب والا قبر دے اندر کھڑکی نہیں ہے دروازہ نہیں ہے وینٹیلیشن سراسر نہیں ہے قبر پاؤں دے موسى عليه السلام لیتے نہیں بیٹھے نہیں موسیٰ علیہ السلام کھڑے نے میں کیا اللہ دا نبی آخر ہے اے روایت بیان کرن والا کوئی بریلوی نہیں ہے بیان کسے سنی عالم نے کی تھی اے کتاب تعالی شریف تو حویلی تو بصیر اور تو پاک پتوں تو ہی میں کیا پھر سن لے حدیث مصطفیٰ دی ہے حضور فرما دے نے رائی تو میں خود دیکھیا میں دیکھیا میں دیکھیا میں دیکھیا آ میرے نبی فرما دے نے موسیٰ پاک کھڑے سن میں کہ ڈاکٹر صاحب دسو کتنے عرصے تو موسیٰ پاک دی وفا دی اگر کنفرم نہیں ہے میں کہ 2200 سال ہو گئے سن موسیٰ پاک نو وفات پایا قبر دے وچ کھڑکی بھی نہیں ہے دروازہ بھی نہیں ہے وینٹیلیشن بھی نہیں ہے موسیٰ پاک کھڑے سن حضرت جناب رسول مختار نے دیکھیا دیکھی موسیٰ پاک حضور اگے چلے حضور پہنچ گئے بیت المقدس اندر حضور نے امامت کرائی ہے اے موسیٰ پاک پیچھے کھڑے نے میں کہ مقتدی زندہ ہے مقتدا دے بارے کی خیال ہے امام دے بارے کی خیال ہے پیشوا دے بارے کی خیال ہے او جڑا رب بند قبر اندر کلیم اللہ نو 2200 سال تک زندہ رکھ سکدا ہے بلکہ قیامت تک اپنے یار نو کتنا کیویں زندہ رکھیا ہونا ہے اس واسطے سانیا سارے نبیوں کے رتبے کھڑے گئے مگر آقا کا منصب جدا ہے وہ امام سب سے انبیاء ہیں ان کا رتبہ بڑوں سے بڑا ہے کوئی لفظوں میں کیسے بتائے ان کے رتبے کی حد ہے تو کیا ہے ہم نے اپنے بڑوں سے سنا گئے صرف اللہ کی ان سے پوچھو انہوں آکھ حضرت صاحب صوفی صاحب علامہ صاحب محقق صاحب سکالر صاحب جدو تیری وفا شیار بیگم پکاوے روٹی تیری عفت ماں بیٹی پکاوے سالر تقدس ماں اممہ پکاوے سالر تو ڈھکن لاوی ویچ صرف تھوک ستن دا سٹائل بنا سکنی نہیں
صرف تھوک سٹن دا سٹائل بنا جے آپی کولو چاچی کولو ڈوئیے تے منہ تے جے چمچ تے بخار تے انہاں کہ انشاءاللہ تک نہ لگی مرے ہانڈی وچ تھکی دا کھٹ دیے کھچے ہاں میں کیا پیر تھکے مرید نہ کھاوے استاد تھکے شاگرد نہ کھاوے پیو تھکے پتر نہ کھاوے ہاتھ بن کے پوچھا میں اس دے حاضر دے سکالر کولوں کہ حضور دا صحابی روٹی پکا چکے آہا پاک نبی جلوہ گھر روئے نے تے جابر دی بیوی آں دی دعوت دتی کیویں آئی آ او سکھیا مینوں تے لیلا یاد آئی میں تے کان نے تے ہولی جی آکھیا آئی سبحان اللہ میں کان نے تے کہ حضور تواڈی دعوت تے تے آکھیا جڑی باہر 1400 دی قطار آ گئی اے او سکھ فرمایا آپ دعوت دتی سو تے اگو بیوی وی صحابی دی آئی نا او پیاں دی مول مبارک ہو گئی جے 1400-1500 نو آپ دعوت دتی سو مول مالک کوثر مکن نہیں دیندا حضور جی میں جلوہ گھر ہوا فرمایا جابر جی آقا قطار ویکھ کے پریشان نو ہانڈی کتے پئی ہے حضور نو ہانڈی دی دسی تے حضور نے فرمایا ڈھکن لا حضور نے لواب دان اتاریا ڈھکن لا کے حضور نے لواب سٹیا ہانڈی دے وچ فرمایا جا کھواندا جا مکن نہیں لگیا حضرت صاحب اے دور جان دی لوڑ ہی کوئی نہیں حویلی شریف دور جان دی بصیر پور جان دی انتالی شریف مٹھو کاکو گھر تجربہ کر سبحان اللہ کہ گھر تیرا پتہ لگے چاچا بابا کنے شالا کاک نہ روی مرے ہاڈی ٹھکنے تو جتھو لنگے جرا سیم ہوے پاک نبی قسم خدا دی کھارے کنویں چ اگر لواب سوت دے وے اج بھی تبرک پانی دے لے آندے ہو نبیاں دا تے پیر لگے تے دم دم نہیں مکن لگیا ہے کیا مزاج ہے تو آکھا اس واسطے سی انا حضور مزار قرنوار وچ جیڑا رب ماں دے پیٹ نو بچے لئی جنت نو ماں محل بنا سکدا قبر وچ کی ہے تمام کیتا مولا تیرے کول پوچھنا رب نے اگلی گل وی سن لے جیڑا نبی فرماندا ہے ماں بہن ابیتی و منبری روز تم من ریاض الجنہ جتھے میرے قدم لگے رو جنت دا ٹکڑا ہے تے مولانا زکریا دے بندی والے مانن کتے حضور دے کندھے وجود سر لگے اللہ دی قسم ہے عرش مولا تو افضل ہے تے مصطفی دا مزار عرش مولا دا تے فلنو یہ جنہ ہو حیات طیبہ دی تے دلیل اپ دے دیو اگلی زندگی دے ہے یا اللہ تے مصطفی کریم علیہ السلام دی حیات پاک تے نہیں پتہ چاہیے جاگ رہے ہو ہاں حضور کی وفات کا انکار کفر ہے یہ بھی ذہن وچ رکھو اے کسے نو کھچ مار کے نہ تو سنی دیا کہ وفات ہی نہیں پائی وفات کا انکار کفر ہے حضور کو وفات ہوئی ہے لیکن بس ہوئی ہے سبحان اللہ مولانا قاسم نے لوٹ بھی دیو بندی آنے اسرائیل آئے سرکار دی بارگاہ میں حضور نے فرمایا روح لے لے روح لئی عرض کیتی یا اللہ ہن روح رکھنی کتھے تیرا حکم چنگیاں تھاواں تے چنگیاں روحاں چنگی تھاں تے اے کتھے رکھاں فرمایا جتھو کڈھی اے اوتھے رکھ سبحان اللہ انبیاء کو بھی اجل آنی ہے مگر ایسی کہ فقط آنی ہے پھر اسی آن کے بعد ان کی حیات مثل سابق وہی جسمانی ہے توجہ ہے کہ نہیں اس واسطے اساں نے حضور حیات جاویدان نے اپنے مزار پرنوار وچ جوندا امام کیسے رب الکم کا میرے نبی فرمایا عیسی علیہ السلام آمن کے مشرقی منارے تے اترن گے او دا رنگ چٹا ہوے گا عیسی نے دو زرد رنگ دیا چادر پایا ہوے گی فرشتیاں دے پراں تے ہاتھ رکھے ہوے گے آمن کے زمین تے اترن گے دجال نو مارن گے خنزیر دا خاتمہ ہوے گا عیسی سال دنیا بھر دے اندے خزانے نال بیت اللہ وچ جان گے پھر میرے روزے تے آ کے میں محمد نو سلام کر میں نبی عیسیٰ علیہ السلام نو اندرو جواب دیا گا آخری بات کو نہیں خدمت گوش گزار کر کے اجازت چاہنا اے جڑے مولانا صاحب آئے نا انہوں نے میزبانی کر رہے ہیں سارے کچھ بڑے اگے بڑھ چڑھ اچھا جی ہر بندے نو اپنے اپنے نال تیار کرنا چاہیے میں جدوں کتاب لکھی کہ پاکستانی ایک سکالر سن مدینہ یونیورسٹی چ پڑھ کے انہاں کہے میں تیری کتاب پڑھی ہے میں تیرے کول ایک سوال کرنا نا کہ جی پوچھو آندا تو لکھیا حضور زندہ نے میں کہا تسی اس تے قائم ہو میں کہ جی آندا حضور دی حیات پاک دے بارے تیرا کی خیال ہے کتنی عمر ہے
میں کہ جی 63 سال ایم جو نے مارے ہاتھ تے ہاتھ آندا پھس گئے ایک واری پھر دس میں کہ 63 سال آندا پھر دس میں کہ 63 سال آندا اے دا مطلب ہے 63 سال تے ہن زندہ نہیں جی ہن زندہ نہیں تے پھر اپ 1400 سال ہے 1450 سال ہے جی 63 سال تے پھر مان رہے ہو نا کہ ہن فوت ہو چکے کہ اپنی قوم نوں دسو کہ حضور وفات پا چکے ماذا اللہ او دا او تے لفظ وفات نہیں جو تے کہہ سی دسو اپنی قوم نوں نبی مر چکے میں کہ حیات نے اندے حیات نے تے پیڑا کو 63 سال تو ودے میں کہ زندگی ہے مگر لکھی نہیں جاندی سبحان اللہ انا ڈنڈی نہیں مارنی ڈنڈی نہیں مارنی تولے نہیں مارنی زندگی ہوتی وہ ہے جو لکھی جائے میں کیا زندگی ہے لکھی میں کھو جانی ہے جڑی چاچے با میں ماں پیو دے سامنے گزرے انا نہیں یہ تلے مار رہے ہو میں کہ تواڈی عمر کتنی ہے انا 42 سال میں کہ پوری دس انا 42 سال میں کوڑ نہ مار انا 42 سال میں کہ پھر سوچ لے انا 42 سال اون نے کڈیا کارڈ کیسے چوں نادرا دا انا 42 سال 8 مہینے ہن تو من نادرا کارڈ بنایا میں کہ با میں نادرا بناوے با میں بابرا عمر پوری لے لے اندے کی مطلب پوری ہے میں کہا ماں دے پیٹ تے جڑا 5 مہینے زندہ رہے ہیں وچ لکھی ہے یہ اکھے نہیں لکھی تے میں کہا تے لکھ تو مر چکیا سا اکھے نہیں زندہ سا تے میں کہ لکھ اکھے عمر ہے لکھی نہیں جاندی زندگی ہے لکھی نہیں جاندی ایو ونڈ کیتی ہے تیرے بابے میرے چشم عالم سے یعنی جس جہان وچ میں ویکھنا چھپ جانے والے اس جہان تو چھپ گئے ہو اس جہان تو چھپ گئے ہو حضور حیات پر انوار نال اپنے مزار پر انوار زندہ نے صاحب جلال فام تو لے کے دیگر محدثین آئمہ نے عبادت بھی ترتیب لکھیے حضور اپنے روزہ اثر کے آن والے دیا سلام سن دے نے دور تو پڑے قریب تو پڑے اچھا بعض محدثین کے قریب تو آپ سن دے رہے دور تو فرشتہ پہنچاندا ہے فرشتہ بھی پہنچاندا ہے تو پھر بھی زندہ نے نا تو پہنچاندا ہے سبحان اللہ جو ہے نا اس محدث کی گل بھی مان لو تو پھر زندہ نے تو پہنچاندا ہے نا بولو اچھا پھر حضور نے ارشاد فرمایا اوس بن اوس نے روایت کیتا حضور نے ارشاد فرمایا جمعہ دے دن سردار سارے دنوں دا اس دن میرے تے کثرت نال درود پڑھیا کرو میں درود پیش کیتا جاندا ہے پیش زندہ نوں تے مردہ نوں حضور زندہ ہو جاوے اے ہے آل سنت کا قیدا بچیو بڑیو بزرگو عقائد تے نظریات تے کمپرومائز نہ کرو اے جلسے کیونکہ شغل تماشے دا باعث نہیں ہوندے میں سیال برادران نو اپریشیٹ کر کے آکھ رہا ماشاءاللہ سونی بات ہے ان ہر سال عقیدے تے نظریے والے ساڈے ہاتھ اج کل جڑے ماشاءاللہ ڈگ ڈگ والے لوگ خطیبہ پھر دے نے شروع تو لے کے تک پتہ ہی نہ ہوے دس کے کی گئے آپ کیا کرن تے قوم کی سن رہی ہے انہاں کول اپنی نسل نو بچاؤ خدا را انہاں کول بھی بچاؤ انہاں خطبہ کول بھی بچاؤ جڑے عقیدے تے نظریے تو اپاہ جو من اللہ رسول دا واسطہ جے خرچہ کر دیو حلال کمائی لاندے ہو بالاں دا پیٹ کٹ کے میلاد تے لاندے ہو تے خدا رسول دا واسطہ جے قصہ خور تے گویاں کول اپنے آپ نو بچا لو ورنہ تیری نسل بیانت مہور تو گزر رہی ہے بھیڑیے منہ پھاڑ کے کھڑے نے او ہائی جیک کرنا چاہندے نے پوچھنا چاہندے نے کی سنی نے کی آکھے جیڑی بات ہوئے اس بات نو اپنے دل و دماغ وچ بٹھاؤ صرف قصہ کہانی نہیں تیرے چائنا نے صرف کرامت تے زور دیتا اج یوٹیوب تے ٹک ٹاک کر تے فیس بک کی مبلغین تیری نسل نو فوکس کر کے پوچھ رہے نے کی کہانی ہے تو اپنے بزرگ نو کرامت نال نہ پہچان جدو بھی پہچانا ہے استقامت نال پہچانیا کر تیرا عقیدہ تھڑیا پھڑیا نہیں تیرا عقیدہ منگیا ٹنگیا نہیں تیرا عقیدہ قرآن تے حدیث والا ہے ہاں جتھے اڑ جائے جتھے پھنس جائے راوی تو لے کے حدیث تک روایت تو لے کے درایت تک انشاءاللہ پورا مڈ باندھ پیش کر کے تیرے عقیدے دا تحفظ کر کے دساں گے کہ تسا اگر پیار کیتا سی تے تیرا محراب و منبر والا بھی سُتا نہیں سی اللہ تواڈے گھراں دی بچیاں دی نسلاں دی رزق دی عزت دی آبرو دی حفاظت فرمائے کوشش کرو اپنے علاقے چ میں دیکھیا ماشاءاللہ کہہ رہے سن بچیاں دا مدرسہ ہے بچیاں دا قائم کرو تواڈے قریب ایسے خوبصورت ادارے 39 شریف بچیاں دا بہت اعلی ادارہ اور حویلی شریف ماشاءاللہ بہت بڑا عالی شان جامعہ ادارہ اپنے بچیاں نو جی حفظ تک لے گئے ہو ان علم تک لے جاؤ دھیاں پتراں نو کم از کم کوئی درندہ جس دنیا تے موڑ دے اُتے تواڈی نبی دی عظمت تے عزت تے قبات کرے تیرا پتر بابا رضوی بن کے میدان وچ کھڑا ہوئے تیرا پتر نبی دا غلام بن کے میدان وچ کھڑا ہوئے اللہ کریم سب سلامت رکھے